السلام علیکم۔ اڄ اساں ڳالھ کریندے ہیں طنز سازی دے اتے۔ جیڑھے نوجوان، جیڑھے دوست طنز سازی واسطے وقت کڈھدن، محنت کریندن اور اپݨی او خوراک جیڑھی او ݙسیندن طنز سازی دے حوالے نال، اساتذہ، استاد، او اوہا استعمال کریندن، او کمال لوگ ہوندن اور او اپݨی زندگی نال محبت پئے کریندے ہوندن۔ اللہ تعالیٰ دی ݙتی ہوئی نعمت نال محبت کرݨ اے ہک شکرانہ ہے، اور ایں شکرانے تے خداوند قدوس ولا زیادہ نواز ݙیندے۔ خدا دی ذات وی خوش تھیندی ہے جیڑھا بندہ اپݨی زندگی نال، اپݨی صحت نال محبت کریندے۔ طنز سازی کیوں ضروری ہے؟ طنز سازی دے ذریعے ہی تساں کہیں مظلوم دی حمایت کر سڳدو، کہیں محروم کوں اوندا حق ݙیوا سڳدو، اپݨی فکر، اپݨی خرد، اپݨا ذہن، اپݨا عقل مضبوط کر کے کوئی اچھا سٹینڈ گھن سڳدو انسانی حوالے نال، انسانیت واسطے۔ اگر طنز سازی دے بعد وی اے ہک طنز ساز گزردا پیا ہووے تے نال ہک پلیا ہویا ݙاند گزردا پیا ہووے تے سامݨے بندہ کٹیندا پیا ہووے بے گناہ، تے ݙاند ہی نال گزریا ونڄے تے طنز ساز ہی نال گزریا ونڄے، تے او ݙوہیں پچھے ہکو جیہے ہن۔ انہیں چ انسان دی اے خاصیت ہے جو او مضطرب تھی کے، تڑپ کے تے پھڑک کے اوسی، او مظلوم دا ہم نوا بݨسی۔ انسان اور حیوان دی طنز سازی۔ تساں ݙیہدے ہوسو ٻکرے کیویں شیر بݨائی پئے ہوندن، ݙاند قربانی آلے کیویں پلے توں گونبٹاں کڈھی پئے ہوندن۔ اے انہیں دے مالک، انہیں دے سئیں، انہیں کوں اتنا خوراک ݙیندن جو او آٹومیٹک طنز سازی انہیں دی شروع تھی ویندی ہے اور ٻہوں خوبصورت لڳدن۔ او وچھا، او وچھی، او لیلا، او بھݙورا جیڑھا پلیا کھڑا ہوندے بقرعید واسطے۔ اچھا، او اپݨے مالک دی، اپݨی سئیں دی خوراک تے اپݨی طنز سازی سامݨے گھن آندن، جبکہ انسان ہے جیڑھا او محنت کریندے، اللہ سئیں اوکوں عقل ݙتے، اوندے فرائض وی ہن۔ انسان محنت کر کے، سویرے اٹھی کے، کوئی کلب ویندے، کوئی اپݨے اپݨے طور تے مختلف او چیزاں اپݨے کولوں مہیا رکھی پئے ہوندن جیڑھی طنز سازی واسطے ضروری ہوون۔ اچھا، او محنت کر کے طنز ساز بݨدے، اوندا کم فقط اپݨا جسم ݙکھاوݨ نہیں، اپݨے ݙولے، اپݨا سینہ اے ݙکھاوݨ نہیں۔ اوندا کم ہے اپݨی فکر مضبوط کرݨ، اپݨا ذہن مضبوط کر کے انسانی حوالے دی بڑھوتری واسطے، فلاح واسطے کوئی کم کرݨ، مظلوم دے کم آوݨ، نجس ذہن دے خلاف برسر پیکار رہݨ۔ اے ہے طنز ساز دی ذمہ واری، تاکہ او اپݨی طاقت نال انسانیت دے کم آوے۔ نہ سئیں، اگر طنز ساز وی اوویں قربانی دے ٻکرے آلی کار، قربانی دے ݙاند آلی کار، قربانی دے سانڈھے آلی کار بݨیا ودا رہے، تو طنز سازی دا کوئی فائدہ کائنی۔